جو ڪم آهي ڦٽيء جي پويان. اسين آهيون نانگن جي ٻرن ۾ هٿ وجهڻ جي لاء. اسان جو ڪم آهي جت نه پکيء پير، تت ٽمڪي باهڙي، ٻيو ٻاريندو ڪير، کاهوڙڪي کير. جتي ڪير نه هوندو، اتي وڃبو. جتي وڃڻو ئي ڪونهي، جيڪو ڪم ڪرڻو ئي ڪونهي. ڪلهه مون کان ڪنهن سوال ڪيو، ٻڌائيندس ڪونه ڪنهن ڪيو. مون کان ڪنهن سوال ڪيو، ظاهر توهان ڏٺو هوندو ته ڪٿي هوس ڪلهه. مون کان ڪنهن سوال ڪيو ته جيڪڏهن اٺاويهين ترميم ۾ سنڌ جي ننڍن ننڍن يونٽس ۾ ٺاهڻ جو ڪو پروپوزل هجي ته ڇا ٿيندو؟ ٻيا به الاهي سوال هئا. ڪچهري پئي هلي ڪٿي ڪنهن جاء تي. هو ڪي ٽنڊي باگي ۾ ڪٿي ويٺو هوس ڪو وارهه ۾ ٽنڊي باگي ۾ الائي ڪٿي هوس جهمپير ۾ اتي ڪنهن وڏين ڪي مصيبتن تن مون کان سوال پڇيو ته هيئن ٿيندو ته پوء ڇا ٿيندو؟ مون مثال ڏنومان منهنجو هي غزا ۾ جيڪي ماڻهو آهن نه انهن لاء تمام سولي ڳالهه آهي غزا ڇڏي ڀڄي وڃن بمباري پئي هلي اسرائيل جي ڀڄي وڃن غزا جي جان ڇڏي شام ڀڄي وڃن فلسطين جي ٻين علائقن ۾ ڀڄي وڃن. مصر ڀڄي وڃن، ويجها ويجها ملڪن ترڪي ڀڄي وڃن، ويٺا آهن نه، چون ٿا مرنداسين، تباهه ٿينداسين، برباد ٿينداسين، ڪسجي وينداسين، ٻچا مري ويندا، تڏهن به ويٺا غزه ۾ هونداسين. چيومانس، هڪڙو لفظ ته چيم ته پر پوء ڪونه چيو، ان سان خبر پئجي وڃي ها ته ڪنهن کي پئي چيم. بهرحال ان کي چيم، منهنجو هي اسڪاٽلينڊ وارا ماڻهو آهن ۽ آئرلينڊ وارا ماڻهو آهن، اهي سالن کان لڳا پيا اچن ته انگلينڊ کان اسين پنهنجي سڃاڻپ الڳ ڪرايون. هو ٻجهو انگلينڊ انهن کي ڇڏي ٿو؟ ڪونه ٿو ڇڏين نه. چئي ٿو نه برطانيا گريٽر برطانيا آهي، اسڪاٽلينڊ ۽ آئرلينڊ ان جو حصو. منهنجو سنڌين جو رت، ساهه، ست، تند، دماغ، تنتي سرشتو، دل، پمپنگ دل جي ڪارڊيالاجي ۾ جيڪا پمپنگ دل جيڪا ڪري پئي ڌڪ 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 ڌڪ، دماغ جيڪو گردش پيو ڪري جنهن ۾ رت، شريان جيڪا آهي اهو آهي ڪراچي، سنڌ جو ساهه آهي، سنڌ جي مٿي جو ڇٽ آهي، سنڌ جي سر جو تاج آهي، سنڌ جو ڳاٽو آهي، سنڌ جي ڳچي آهي، سنڌ جو مغز آهي، سنڌ جي دل آهي ڪراچي. مائي اڀري لڏ ويچاري، اڀري لڏ تي ڳالهائڻ سولو آ، شيرين جوکيو شادي ڪري ڇڏي، شيرين جوکيو شادي ڪري ڇڏي. شيرين جوکيو ٿوري سودو ڪيو هوندو. جيڪي ٻيا هوندا. هتي آيو هيس سلام ڪوٽ. مون کي دودي ڀيل جي ماء ۽ زال چيو، جي پني کائينديون سين، رت ڪونه وڪڻنديون سين. پوء توهان جي مٺيء مان غدار نڪتا. توهان کي خبر آهي ته ڪنهن سودو ڪيو، ڪنهن پئسا ورتا. ۽ ڪنهن پئسا وٺي اڌ پئسا ڏنا ڌڻين کي ۽ اڌ پئسا ڪنهن پاڻ وٽ رکيا ۽ گاڏيون ورتيون ۽ ڪوٽ سبرايون ۽ ٺٺ ڪيون عيش ڪيون توهان کي خبر آهي سڄي بلڪه انهن جي پارٽين جي ماڻهن انهن جي پارٽين جي ماڻهن اعتراض ڪيا جن جو هو دلال هو هڪڙي جهڏي مان هڪڙي کوسي هڪڙي پوسٽ رکي ته هي اسان جي پارٽي جو ماڻهو آهي جنهن دودي ڀيل جو سودو ڪيو آهي ۽ ان تي آئون لعنت ٿو وجهان ۽ آئون ان کان سوال ٿو پڇان. پڇو هن کوسي کي غيرت جاڳي ته بڻا هي اسان وارو همراهه ڪيئن سودو ڪري آيو. تيئن ڪا فهميده سيال خون ٿيندي اتي به ڪو نه ڪو دلال هوندو جيڪو سودو ڪندو. ماڙي جلباڻي جو به ڪنهن سودو ڪيو هوندو. نواب ولي محمد جو به ڪنهن سودو ڪيو هوندو ماڻهن جو. هر جاء تي ڪير نه ڪير ماڻهو سودو ڪري ٿو. ڀلي پيا سودو ڪن. ڊگهي جنگ آهي، ڊگهو رستو آهي.